بلوچستان ءِ شنگکاری ءِ داروکی وزیر جان اچکزئی ءَ گوشتگ، آپریشن یک کمیونٹی ءِ ہلاف ءَ نہ انت، در قانونی درجہ جاہمنندیں مردمانی ہلاف ءَ انت۔ تنیگا 100 ءَ گیش درملکی دزگیر کنگ بوتگ۔ درستیں در قانونی درجہ جاہمنندانی ہلاف ءَ قانونی کاروائی کنگ بیت۔ بازیں سیاسی گل اے جاورانی فائدہ چست کنگ ءِ کوشش کنگ ءَ انت۔ وائس فار مسنگ پرسنز ءِ راہشون ءَ گوشتگ، پہ زور آوار جنگ ءِ جیڑہ ملک ءِ قانون ءِ درجہ گیشی گیوار کنگ بوگا نہ انت۔ بیگواہیں مردم انکاؤنٹر ءَ کشگ بوگا انت، چہ ایشی ءِ سبب ءَ بیگواہیں مردمانی کہول ءِ مردم ذہنی تکانسر ءِ آماچ انت۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ فیض آباد دھرنا دوبر چاری ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوشداشتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ، زانگ لوٹیں کہ فیض آباد نندانک ءِ ماسٹر مائنڈ کئے بوتگ۔ تیوگیں ملک یکیں گل ءَ یرگمال کتگ، سرکار ءِ گورا پٹ پول کنگ ءِ قابلیت نیست، مئے مردم ملک ءُ دین ءَ دوئیناں نام ءُ دپ کنگ ءَ انت۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر فصیح بلوچ ءُ سہیل بلوچ ءِ بیگواہی ءَ 2 سال سرجم بوگ ءُ نودربرانی دیم ءَ نیارگ ءِ ہلاپ ءَ تربت ءَ بساک ءِ چیردستی ءَ روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ مستونگ ءِ کڈکوچہ ءَ کیسکو ءِ نیمگ ءَ ایوک ءَ 2 کلاک ءِ لین دئیگ ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ تباہ انت، چہ ایشی ءِ سبب ءَ زمیندار جنجالانی آماچ انت۔ زمیندارانی گوشگ انت کہ شہراں ایوک ءَ 2 کلاک ءَ آپ رسیت، چہ ایشی ءِ سبب ءَ مئے کشار تباہ بوگ ءَ انت۔ اوستہ محمد گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن ءِ نیمگ ءَ وتی لوٹانی ہاترا روانکے کشگ بوتگ۔ روانک شہر ءِ جتائیں راہاں پند جنان ءَ پریس کلب ءِ دیما آسر بوتگ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ، اگاں 7 نومبر ءَ داں مئے لوٹ منگ نہ بوتگ، کوئٹہ ءَ سروزیر ءِ ماڑی ءَ انگر کنیں ءُ زہرشانی درشان کنیں۔ ملک ءَ گوستگیں ماہ اکتوبر ءَ گران نہادی ءَ 1.18 درسد گیشی بوتگ، ایشرا 26.89 درسد انت۔ ادارہ شماریات ءِ ردا جولائی ءَ داں اکتوبر ءَ گران نہادی ایشرا 28.48 درسد بوتگ۔ اکتوبر ءَ گران نہادی ءَ 1.17 درسد ءِ گیشی بوتگ۔ یک ماہی ءَ گران نہادی 1.10 درسد گیشی ریکارڈ کنگ بوتگ۔ سندھ ءِ پیسریگیں سروزیر ءُ پی پی ءِ راہشون مراد علی شاہ ءَ گوشتگ، اسرائیل ءِ زوراکی ءِ ہلاپ ءَ مارا درستاں یک بوگی انت۔ غزہ ءَ مردم وتی چکانی پجار کنگ ءِ واستہ آہانی دستانی سرا وتی نام ءَ نبشتہ کنگ ءَ انت۔ دومی نیمگ ءَ ہندوستان کشمیریانی ہما زوراکی کنگ ءَ انت، ایشی ءِ درور ہم نیست۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، گوستگیں 100 سال ءَ فلسطین ءِ مہلوک ءِ جہد برجاہ انت، غزہ ءَ تنیگہ 8000 ءَ گیش مردم شہید کنگ بوتگ۔ ما باید انت اے جیڑہ ءِ سرا بے توار مہ بیں۔ لاہور ءَ چاگردی کارندہاں گوں تران کنان ءَ میان استمانی انسانیت ءِ پاد آیگ ءَ امریکہ ءُ اسرائیل ءِ سرا پریشر کئیت انت۔ دری کارانی اداروکی سروزیر جلیل عباس جیلانی ءَ گوشتگ کہ اسرائیل ارش غزہ ءَ داں محدود نہ انت۔ ارش ءِ حد ءُ سیمسر گیش کنگ بوگ ءَ انت۔ اقوام متحدہ ءِ ردا 8500 فلسطینی شہید بوتگ، چہ اشاں چہ 3500 چک انت۔ غزہ ءَ لین است انت، نہ آپ ءُ ورد وراک است انت۔ پیپلز پارٹی ءِ نائب صدر سینیٹر شیری رحمان ءَ گیس ءِ نیاداں گیشی ءِ سرا بژن ءُ ارمان درشان کتگ۔ اسلام آباد ءَ چہ داتگیں بیان ءَ شیری رحمان ءَ گوشتگ، گیس ءِ نیاداں گیشی ءَ ایر جنیں، فکس چارجز 10 کلدار ءَ چہ گیش کنگ ءُ 400 کلدار کنگ بوتگ۔ لوگی صارفین ءِ واستہ گیس ءِ نیاداں دگہ 172 درسد ءَ داں گیشی ہم کنگ بوتگ۔ تہی کارانی اداروکی بنجاہی وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، بی این پی مینگل ءَ ڈیتھ اسکواڈ بیگواہیں مردمانی بابت ءَ ننداک جتگ۔ بی این پی مینگل وت سرکار ءِ بار جوڑ بوتگ۔ بی این پی مینگل ءَ فارم کارمرز بہ کتیں، ڈیتھ اسکواڈ ءَ 5000 مردم جتگ ءُ کشتگ، پنجابی جتگ انت۔ بی ایل اے ءَ 2010 ءَ درستیں کوشانی اعتراف کتگ۔ سینیٹ ءَ مسلم لیگ نون ءِ سینیٹر عرفان صدیقی ءِ نیمگ ءَ پیش کتگیں فلسطین ءِ مہلوک ءَ گوں اظہار یکجہتی درشان کنگ ءِ منگ نامہ منظور کنگ بوتگ۔ سینیٹ ءَ پیش کتگیں منگ نامہ ءَ گوشگ بوتگ کہ ہولوکاسٹ ءَ پد ہچ ریاست ءَ چشیں کوش ءُ جنگی جرم نہ کتگ۔ سینیٹ فلسطین ءَ گوں یکجہتی درشان کنت، ہما کہ اسرائیل ءِ پلہ مرزی ءَ کنت، آ ہم جرم ءَ ہوار انت۔ سینیٹ ءِ دیوان ءَ تران کنان ءَ عرفان صدیقی ءَ گوشتگ، جاور باز بژنی انت، فلسطین ءِ سرا ما گپ جنیں، گامگیج زورگ ءَ لاچار انت۔ درقانونی جاہمنند افغان مہاجرینانی ہلاف آپریشن بندات کنگ بوتگ۔ درقانونی وڑاں درملکی افغان مہاجریناں جار جنان ءَ واتر وتی ملک ءَ روگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ اداروکی تہی کارانی بنجاہی وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، درقانونی افغان مہاجرین ءِ ہلاف سافٹ آپریشن بیت، جنگ پروشگ نہ بیت۔ فلسطین ءِ سرا اسرائیلی ارشاں تنیگا 8525 فلسطینی شہید کنگ بوتگ۔ شہید بوتگیں فلسطینیانی تہا 3542 چک، 2187 زالبول ہوار انت۔ کساس 21,000 ءَ گیش فلسطینی شہید کنگ بوتگ۔ کساس 2000 ءَ گیش فلسطینی بنسیدیانی چیرا چیر ترتگ انت، اشانی 1000 ءَ گیش چک ہوار انت۔ بلوچستان ءَ 588,000 رجسٹر افغان مہاجرین انت ءُ کوئٹہ ءَ ہولڈنگ سینٹرے جوڑ کنگ بوتگ۔ ہولڈنگ سینٹر ءَ 800 مردمانی نندگی گنجائش بیت۔ دزگیریں تارکین وطن ءَ کوئٹہ ءِ دو ہولڈنگ سینٹراں ایر کنگ باں۔ کوئٹہ ءِ سئے دمگاں درقانونی مہاجرین واتر روان دئیگ باں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی بیان ءَ کھڈکوچہ مستونگ ءَ پارٹی راہشون جان محمد شاہوانی ءِ لوگ ءِ سرا ایف سی ءِ نیمگ ءَ چہ چھاپہ، چادر ءُ چار دیواری پادمال قرار دئیگ بوتگ۔ بیان ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءَ ماورائے آمید گس، ماورائے آئین دزگیریاں چہ ترس ءُ بیم شنگ کنگ بوگ ءَ انت۔ بلوچستان نیشنل پارٹی صوبہ ءِ درستاں چہ مستریں سیاسی گل انت۔ اے در انسانی سلوک ءَ ترندیں لبزاں گوں ایر جنیں۔ مستونگ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا کارگاڑی ءُ پک اپ ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ 15 مردم ٹپی بوتگ۔ ہالانی ردا کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا پرچوت نزیک ءَ ٹریفک ویل پیش اتکگ، چہ ایشی ءِ سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار 15 مردم ٹپی بوتگ۔ ٹپی ئیں مردم ریسکیو ٹیم ءَ ہما دمان ءَ شہید نواب غوث بخش رئیسانی میموریل اسپتال ءَ سر کتگ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ، نواز شریف ءِ واتر بوگ ءَ نون لیگ لیول پلیننگ فیلڈ واتر بوگ ءَ انت۔ ما درستیں حلقہاں وتی امیدواراں اوشتارینیں۔ مارا بیسہ انت کہ نواز شریف ءَ انصاف رسیت۔ ملک ءُ جمہوریت ءِ مھکم کنگ ءِ واستہ گپ ءُ تران المی انت۔ سیاستدان وتی جیڑہاں وت گیش ءُ گیوار کن انت۔ نواز شریف 2017 ءَ پندلی درج ءَ عہدہ ءَ دور کنگ بوتگ۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، افغانی بلیک میل کنگ ءُ آہانی جائیداد قبضہ کنگ بوگ ءَ انت۔ افغان پناہ گیرانی جیڑہ دو نیمگی جیڑہ ءِ، اے معاملہ ءِ سرا گپ سرکار ءَ گوں تران کنگ بہ بنت۔ افغان سرکار بیسہ ءَ زورگ بہ بیت، آہانی واتری راہبند ٹہینگ بہ بنت۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ، آ وہد کدی کئیت فلسطین ءِ چکانی لاشانی چست کنگ بند بیت۔ مسلمان ملک ءُ سرکار بے توار انت۔ امریکی سامراج گوشگ ءَ انت کہ اسرائیل ءِ دفاع ءِ حق انت۔ چک ءُ زالبولانی جنگ کجام حق ءِ دفاع انت؟ امریکہ سامراج ءُ روکپتگیں ملک نسل کشی کنگ ءَ انت۔ تربت ءِ دمگ آپسر کولوائی بازار ءِ جاہمنند ظریف محمد بخش ءِ کہول ءِ مردماں پریس کانفرنس کتگ ءُ گوشتگ، ظریف 9 اگست 2023 ءَ آپسر ءِ دکان ءَ سلاہ بندیں مردماں آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ انگت ءَ آ گار انت۔ آئی ءِ بازیابی ءِ واستہ 2 نومبر ءَ تربت ءَ زہرشانی روانکے کشگ بیت۔